الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وعلى آله الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد قال علي عليه السلام قلت يا رسول الله ما أفضل الأعمال في هذا الشهر؟ فقال يا أبا الحسن أفضل الأعمال في هذا الشهر الورع عن محارم الله. ناظرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماہ مبارک رمضان فیسپا پروگرام پکوے انتی خدمت یعنی حاضر سونسیت انشاءاللہ الرحمن دی پروگرام کنی مجالس کنی کنا یعنی احکام شرعیونی کنا انتس فائدہ لینے چک انشاءاللہ الرحمن. متی گامی دعا پدیو کی متی دعا کن مستجاب سونشک متی گناہ کل مغفرت سونشک انشاءاللہ الرحمن. متا چھتاں سے عمرتاں سے ماہ مبارک رمضان پر احسن طریقے کا نتاں گامت پہ نصیب سون شک زرے. اما نتاں روزہ دک پوت پو کی مزدون نسان مجلس آیاب چی گنو تذکر تانس پن کی صرف خاستون خط پوتسا روزی دنیانو کی یونسمین زمرینو یونسمین ظاہران پوتسا یاننگا لقتو یونسن. لذا امیر المؤمنین علی ابن ابی طالب فی اقبس پیغمبر اسلامی فی اقبس سوال بس اینا یا پیغمبر دی ماه مبارک رمضان یعنی سقط گلبه افضل عمل پوچین زر و پیغمبر اسلامی حفظ کا سلویونس یا علی سقط گلبه عمل پونه خداس حرام بس پید چیزات کنی شیطان انسان زور دکچس بزخ یخمیک من من سقط بهتر عمل پودرین دی ماه مبارک رمضان الزانوب یعنی خداس حرام بس پید چیزات کنی شیطان لقل ندوک پید پوین. لذا انسان متندی طرح توجه چاوش از ناظرین محترم کی چونکه روزہ دک چسب خستون دک چسب خو سهل چیشین آسان چیشین که زن مت با چومت با انسان جغمان یزی سوم زنده نسبت به امکان سنه. اما دی روزو تحفظ باید بود، دی روزی حفظ باید بود مشکل چیشین. دی روزو کلی شکلی که جغ چسب مشکل چیشین روزا خستون دک بود خو چهو لاشی مامیک من بلکه دیو تحفظ تانسه که صحیح پرورش تان باید بودو ریحمو چیز کنیش تمنه. چنین زبان ناتا احادیث کنن ناتا سوری اونست علمای کنن که هر عمل مجسم چچسین. مثال که تو ناتی فیق بو یری صدقات کن یری حجون یری نیک عمل کن گامما اسکیا یانا قبر یانو یا محشر یانو یانا دون یعنی یک شکل چی کا صورت چی کا یعنی مجسم سونسه ما دون زبان ناتی روزو سن مجسم چات پی عمل کنی شیتانو نگین. اگر نام سن یری خلپاق پوز بسه یعنی روزه که نقصانی اونسن نه لقاز بسه کاماز بسه اونسن نه دی مجسم سومت پی نه یعنی رگو دی عمل رگو ناقص رگوی گین یعنی کاما مت پت پی لقا مت پت پی میگ مت پت پی کامت پت پی چند دیوز اس کنشتن یانناس توجه دو پر خوشاسین خاص کر کی دل ذهن یانناس چیک چیک غیبت بتن ها غیبت باریانو کی احادیث نه قرآن آیون صریحاً یوت منیوت. لذا معصوم است کسل بیونز روزا دکس من دشیخ اسپو کی گاسو چیگیز خوز یعنی مؤمن کا کنفونی شکتو زنه یعنی شازن از بید من لپو چیزن غیبت کتو بنا غیبت سببی که چیک فاقایت یعنی کویا یوت بد بده صفت بونگتز باید بیان بچنده چیک فاقایت کویا صفت چیوت چامن صفت چیگ یا نورو چامن صفت چیگ دو یان چیگ دون بیان باید پولا غیبت زره تا کویا مت کن چیزی گتز بیان باید پولا دولا تهمت زره دولا ها تهمت زره دیگو نا پکران الگ. لیکن کویا یوت کنی دنگاتی با چیزی وجودو کویا یوت پنانی زر مزر بچی به و ده یوت کن بوز زرده یانا خداوند متعال شریعت محمدی انو چیگه غیبت بات بو گناه کبیری شیطان نرسیه بس. لذا عزیزان کو دی ماه مبارک رمضان پیانو پاگا یوت کن چیگه اتز غیبت کتو بنا ده انسان پی شخصیت پی اتز قتل بسین ده انسان پی شخصیت پی اتز قتل بسین کوی عزت پونا کوی آبرو ریزی اتز بسین. چونکه انسان چیگه کوی زندگیانو معاشرانو عزت جوکس پایت پولا عزت پی حفظ بات پولا کافی سال کافی وقت چچسین. گا انسان چی که معاشرین عزت بگرت سون آبرو ریزی سون کوئی شخصیت پو قتل سون یم ده انسان بلا کوئی عزت پو جوکس باید پو یم کوئی شخصیت پو برقرار باید پو انسان لا مشکلات چیشگن کافی عرصہ کافی ٹیم رگل چاسن دو یہاں زوخ سکھوں باید پو. لذا شریعت محمدین یعنی اجازت متانس که ده شخص یعنی چیگی یعنی شخصیت پو قتل باید پیکا چیگی آبرو ریزی باید پیکا چیگی عزت پو بیزتی بس ختم باستان مت پینو معاشرین. لذا انسان متان روزا دکسنا دون گامی طرف لا یعنی نس متوجه چچا. لذا عزیزان کن
حسب دستور حجت الاسلام والمسلمین آقای شیخ عبدالله منوری فی حکومت سجوری نسکت اونسیت که ینتا روزی احکام کن بیان باید تمینه گخسناز پریف یقولا خوش آمدید. السلام علیکم و شیخ و رحمت الله و برکاته. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وبہ نستعین انہ خیر ناصر ومعین. الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. حبیب قلوبنا وطبیب نفوسنا وشفیع ذنوبنا افضل الاولین والآخرین. روحی و ارواح العالمین له الفداء بالقاسم المصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد. ولعنة الدائمة على أعدائهم أجمعين ومنكر فضائلهم وغاصب حقوقهم من الآن إلى قيام يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد وقوله الحق فهو أصدق الصادقين. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. صدق اللہ العلی العظیم. ذات اقدس جل شانہ شریف لحمد و ثنا بس بالزلا. محمد نang آل محمد کا درود نang سلام جاری شخص بالزلا. انت خدمت انو بندہ حاضر احکام شرعی بیان باید بمین حاضر سوں حسب معمول انشاءاللہ حدیث شریف چک مربوط مماہ مبارک کی باری انو بیان بسے انت خدمت احکام بیان باشد. دی حدیث شریف وہ کی غن یری دی حدیث شریف پہ انو نقل باشد. حدیث شریف و محدث قمی فی اقپوز مستدرک الوسائل عنو سید ابن طاووسی شیطا نقل باشد. و دی حدیث پو حضرت کتاب حضرت ادریس یانزسنا آری یونسیوت زرے حدیث ایڈرس پو. دی حدیث شریف پہ انو کسل ملد اذا دخلتم فی الصیام فتحروا نفوسکم من کل دنس. نام سنگھن تنگ داخل چھوک فی الصیام ماہ مبارک الزانوک. فتحروا نفوسکم گھنتز نارے گھنتی نفس کن پاک بوز چیشی تیانونا من کل دنسن تمام چنگ من کنشی تیانوگنا و نجسن تھٹو نشی تیانا و دول ذلک سلملد و سوم للہ بقلوب خالصت صافیہ. کنتز اگر کا تو روزہ جقچہ انزس ناری خدای منگ نا روزہ جو قسمین کن خالص بسے صاف بسے منزحت ان من الافکار السیئہ. و کنت افکار کن فکر کن زس ناری گناہ نشتیانا پاک بس نکنتنگ زس ناری روزہ دکشک. فَإِنَّ اللَّهَ سَيَحْبِسُ الْقُلُوبَ الَّتِي بتحقیق خداوند متعالز دس آلودہ ان میت پی ناپاک ان میت پی سنین کن زس ناری محبوظ باشد زندانی باشد دی ایام کنیان لوگ. والنیات المدخولہ و دس نیت کن کی نیک میتنگ پاک من مت پی نیت کن گنگما زس ناری دی ایام کنیان لوگ خداوند متعالس چی باشد حبس و زندانی باشد. ومع الصیام افوائکم من المآکیل کنتس روزہ جگہ کنت افواہ کن کھون زس نارک دز اچاس کنیانا. دیو شخص پہ علاوہ فلتسم جوارحکم من المعاثم کنتش آزا و جوارح شسن شلون سانزس ناری کنتز روزہ لجخشی. فإن اللہ لا یرزا منکم ان تسوم من المطاعم. خداوند متعال فقط ngana yere zacha sishitianu na ngana yerang ngana yeri khauz gaqs pika khuda di ka razi chachas men wa khudawand mutaal rizayat podang ngana yeri علاوہ برکھا روزہ جخص پکا تمام آدھا و جوارے سنگانے یرے شبار گوشین زک روزہ جخ پر گوشین زمی گھوری مال سے کا لقپا گھوری مال سے کا نا گھوری مال سے کا چیزات جو خدا دی رکھنے کنیون زرچد نینچا
و غیبت و نفاق شیطان انگنیران زناری دور چچا و زبان پسند طریقے که زناری انگنیر خدای رضایت یاد پی چیزات کنی انگنیر کلچا ہر چیز ایک انسانی زبان کے بنگھن پسناری انگنیر مزرجا دیون گنگما زناری علاوہ بر کھاو روزہ شخص بکا زچیسی شیطان باقی اوزا و جوارح کنسان منکرات الہی انجام تنگ میت بمین انگنیر سترنگ مرگوش انسو اگر دیو کا تو شخص اسناری انگنیری روزاو روزے چھچا انسو و اللہ دی روزیاں چاں ارزشیک میت پا انسو بخشس. ناظرین محترم دیو واعظ و نصیحتی دیسترون دیگه نتیس عمل باگوشید چون که انسانی معمولی چیزی که یعنی نتیس ما چیزی که تام چطور زرچونچه زررک ده روز پس بعد بگه چوز راست کن دیر تاثیر واسه فانس تانه تو زبون معمولی چیز معمولی سر چیز واسه نتی نامه اعمال کنگام یعنی تباه و برباد واسه فانس یعنی یاری فکر یاری روزانه سوز کن لذا انسان است نزدن لازم که روزا دوک باد پاسان چیزی لیکن دیو تحفظ باد پدو سومت پو متا مشکل چیزی لذا نتی دی طرف لا توجه جواب لذا یعنی تی سوال کنی جواب تامد به آقای بود شیخ پوسیات اول سوال پودین ما آقای شیخ صاحب که مثلا نیجی میان یعنی قضای روزا یاد نه روزا نیجی میان قضای روزا لوسیاد آیا نه مستحب سنت روزا دوک باد پنگا یعنی چنه امین بخشش دی مسئله از ناریک سوستا کھچی گیا انوز از ناری تقسیم چاچید آیا گا سوچی که اگر کتو روزه ماه رمضان کو قضا کتو یدس ناری دیو اصلا مطلقه تمام مجتهدین بالاتفاق خواہ روزہ مستحبی جغبا ینچاس من روزہ قضاء ماہ مبارک ہوئی گردن انکا تو دسناریک اما اچھی گا دسناریک دی مسئلے پر خواہ دی مسئلہ پتا میتسو کی کا سوچگی جیمیان و قضاء یوتنا خواہ مستحبی جغبا ینجمن ضربت پی دی مسئلے کا خواہ آگاہی مت پکوس روزہ جا خب دیو دسناری دوستا سمچے یک وقت خواهد زناری قبل از ظهر خواه تقص بچید کی نارز زناری اشتباه بسو یک وقت زناری خواه بعد از ظهر تقص بچید یک وقت خواهد تن لمت بر تقص چامد پس شیخ سمس یعنی زستا سمسونده کس دی روزه مستحبیر تقص بمت بجخص رجت جخص دی وقت بیانو خواه زستا سمسون یا خواه ظهر بس یک دون لر تقص بسون اری دل از اشتباهی نزر بود با یا خواہ ظهری گپ نر تقص بسون یا خواہ شام نہ مغربی گپ نمت پر تقص مسون دی مثلا اختلاف نظر یود دین انشاءاللہ انت خدمت یعنی مراجع اعظام کنی فاتواؤن زسناری بیان باچے کسل ملت اگر گا سوچگلا ارجیتے زوستے اول پوزسناری خواہ قضا یوتن چی خورجت روزہ مستحبی کا تو جغ زسناری دیو اگر کا تو قبل از ظہر کا تو خواہ یادیون زسناری ایتو کا دیون زسناری کسل ملت خوی روزہ مستحبی زسناریک چوکچس میں خواہ نیت پو روزہ قضا پہ کل زقبا یعنی پس مسئلہ اگر کا تو قبل از ظہر کا تو خواہ ایتو کا تو زسناری روزہ مستحبی خوی قبول چچس میں روزہ قضا نیت خواہ آسان تو قضا نیت با خواہ یعنی دیاں زسناری چاں اختلاف نظر چیک میت اما اگر کا تو بعد الظہر خواہ کا تو ایتیوں وانگارز زسناری روزے مستحبی نیت بسوخ اب دی شخص پوچھی بچا ان دیاں زسناری بعض ہم زسناری مشہور علماز کسل مولد روزے مستحبی خویچین باطل یعنی باطل چچین و ہم چنین روزہ قضاء نیت سنکھوا با ینچس میں پتی مسئلہ دقت بس کی کا سوچی اگر بعد ظہر گب نکھوا ایتو کا تیونزس ناری دی شخص پوا روزہ مستحبی مطلقہ باطل ین کھوا روزہ قضاء یعنی روزہ قضاء نیت بہت پیسن کھوا وقت میں ولیکن دی بار پہنو آیت اللہ سیستانی فیق پس کا سال میں کوئی فیق پس احتیاط واجب پو دیو ان کی احتیاط واجب بنا جاکس کوئی مستحب پو باطل چچزین و ہم چینین خواہز اسناری یک نیت روزے واجب سنگ با ینچاس میں اسندوم دیوسون بعد الظهر اما چیکیا مغربی یبنا بنظر یبنا خواهیتون وانگارز اسناری قضا یوتی دنیان جمین من تو یارجت خوار تقصد مرجت سوکو مستحبینیت بس سوک دی شخص به وظیفه از اسناری دیم علماء کن اسناری زوستا سومیان تقسیم شندو من جمله حضرت امام رضوان الله تعالی علیه و حضرت آیت الله عظما خویی و آیت الله سیستانی فیق پس کسل مولد کوئی زسناری کو روزہ و زسناری صحیح ان مستحبی روزہ کوئی صحیح
دی سونسین خوادی ثوابو توبسین اما آیت الله مکارم فیاقپوز کسال مل دیان چان دلیل چیمت کوئی روزه و زسناریک صحیح شاید بی دیوسون سوچی که اگر کتو دی ماه مبارک به نخوا روزه ارجت مستحبی خوی جیمن قضا دکسن خود مستحبی روزه جغزسته و مغربی که ایتو کتون زره دی شخص به وظیفه اما ینگ مسئله چی غنی را روزه مستحبی قضا یا تنچی روزه مستحبی جغبا میانزه یا زسناری غنی را خداز گاسوچی لقسمت سونس مدینی انگا تو لب زسناری دیان روزه مستحبی یود جغما سون زسناری روزه مستحبی جغسه حاجت سلچه خدایی کنه احسن تو یوته اصلا دی بارن سوال شد آی دی شخص پر روزه قضاس نازز گردن یوت روزه مستحبی جغ پنجن چسمن آیا خوز ناری داره مدینی له دی روز یعنی دی روزی حاجت روزه و زناری جغ مسون مستحبی روزه جغ چینا دیو خواه جغ پنجن تایا می دون انسان له هر وقت انسان لقت یوم پیچیک من عمر یان زناری کو مدینی سر چاسن دو لبه آیا خواه دی روزه جغ پنجن تمزم دی بار پنو کسل مرد حضرت امام و حضرت آیت الله ما خوی و حضرت مکارم پیغمبر کسال ملت خواز ناری دی روزاو جقپا یعنی گرچه کوی گردن قضا یاد نسان دی مدینی لبیدی یعنی حاجی پویادی زائر پوزس ناری خوادی روزاو مستحبی جقپا یعنی اما آیت الله وحیدی پیغمبر کسال ملت خوادی روزا جقپا یعنی جسمن روزای قضا گردن یوتن خوادی حاجت مینا جقپا مستحبی روزا جقپا یعنی احسن و نظر بعدی جناب آیت الله سیستانی پیغمبر احتیاط واجب که وینا شخص خوا دی روزا و جقپا ینما مدزرد و خوا روزه طلب حاجات جقپا ینچزمن پس دی مسئله دیوسون گاسو چی خدا از قسمت سون سے مدینیان لبنا سنگتا قیده کلی پو دیوسون روزه قضا گاسو چی گردن یوتن خوا روزه مستحبی جقپا ینمه اما ده شخص بکی مدینیان مشرب سون سے خوا حاجت تیمین خوش جق مسوم روزه مستحبی جق پود بی طریقه و چی آی جق پنیا نتا همه دیم علماء کن نظریه سوم زسناریک بیان باسون بخشیس چناناتی معاشنا تو توضیح پجمع فرض کرے یالا نی جنگمانو ماه مبارک رمضان نی جمع غالب نه ریاض شعبان چوغا روزه دوگه مستحبی یا چوکسوم روزه دوگه شعبان سوما روزه دوگه چن دونگان جاسمین تو جا سنگاتی قضای واجب پونگاتس ادا احسنت باسن دو اصلا مبتلا به یا عموما زسناری دی مسئله پیجون چاهیه نه خواتین طبقه دوگه احسن رژیمن واجب روزه اسکیا فلانی ایدین سو فستانی دو انسو دیجا کو انسو دیگه مستحب روزه دوگه درمیانا دو چانا واضح سونگاتا که دو رژیمن واجب پوجاق سے سنت پوجاقا میان اما دی مسئله چی اگر کا سوچی روزه استجاری کیوں سو دی وقت میں آیا کو روزه مستحبی جاق پا یعنی زمان مشهور علماء کا زال ملت استجاری کیوں سو بشخص پا روزه مستحبی جاق پا یعنی مطلب یان چی اجاره روزه کیوں سو کیوں چیز احسن تو بخشی دو جاق پا یعنی کیسے بخش احسن جو اتناتی اصل موضوع پنا شیخ دیرین که روزه باطل بکن چیز سمیاد و گاگا چیز کنی ذریعه کانگاتا روزه باطل چه خاص رنگاتی چونسه چوک بالی غلب کن بوچا بمون دون توجه چای پیمینا دیو چون چیرس وضاحت بارگوسو قصه بخشیز مبتلات روزه مشهور علماء مطابق مجتهدین مطابق دسنهاری گرگویو روزه مبتل باید بی چیز دسنهاری گرگو دیرگو دسنهاری گا سو چیز اگر عمدن کا تو دیون انجام داز نار کوئی روزہ چھ چزین باطل چزین بس عمدن زبان ارادی کو کواشت مسئلہ کا سوچ لرجت ہے کا تو تی چیز نے کا لقطان نار کوئی روزہ باطل چچاس منسو خار تخس پیوتین خوش کا تو دی چیزات کن مبتل ارگو کی انت خدمت اندر بیان باشد یو کا تو خار تخس پیوتین خوش مل کیوں نار کوئی روزہ باطل چزین دنیا اول بجین زانت میت با گا سوچ کی اگر ماہ مبارک یان چی شکزوب چیشیک تونو نا کلن عمدن تون زسناری کوئی روزہ چیز چیزین باطل چیزی ودونا کسال مرد دی زاید پی چیز پو یادی تون مد چیز زسناری خواہ یعنی زا حرام دکشی چیز زسناری زا حلال دکشی دی چیزاتون اگر کا تو خود ذرہ چی کھورنگ زوز زسناری کوئی روزہ چیز چیزین باطل چیزین اما یہ صرف انشاءاللہ پھر ارزوار انتی خدمت ہم بیان بچے دیکھنا جرن رہے کہ انشاءاللہ بعدن توضیح تنگ بچے بس چی گرسی چیزوں زانت تون میود پا وان یہ صرف مبتلات روزہ چین زسناری جیما باید پا در حال روزیاں زسناری کا سو چیز اگر کھوری
بوسترینگ بنده سے اگر کا تو خوز اسناریک مقاربت بس اسناریک کوئی روزہ چی چا انسو باطل چا انسو پس جماز اسناری روزہ میسر سے مبدل پو واسو میرے سے کسل مولد گا سوچی کس اگر کا تو خدا و پیغمبر کا و ائمہ معصومین علیہ السلام کا بعضی از مجتہد احتیاط واجب ذری دونی باریاں کی کو اکاد یا رزون چک نسبت تنو من می حدیث از ناری پیغمبر اس کا سلم یا خدا و متعلق دین کا سل بیون سے ذری خوز من کھن چ کھار تقصبیت نسبت تن اس ناری دی شخص روزہ دار پہ روزہ چھ چنسو باطل چھ چنسو و ین مبتل روزہ چک چینز اس ناری خواز اس ناری کھوری قومے کا غبار چی غلیشی کیا تود پیک دیزا چیزا چی کھوز عمدن زناری خوری ٹوٹی تھرو کھوز کھیر کا تو زناری خوی روزا چی چیزین باطل چیزین یعنی دیو این یکی از مبتلات و دونه یعنی چی یا روزہ باطل باید پی کا سوچک جنابت حالاتی کے یا حیض و نفاس حالیت تو دی کا زناری کو عمدن زردی حالات پہ اندک سے خوز ات کا تو جوک شو زناری کو یعنی پاک مبا غسل یعنی متنگ ما خواهد از ناری بوشتینگ چلا حیض و نفاس تمام سو خواه غسل تمام سو غسل تانچه دیو متنگ ما خواهد از ناری پاک سن غسل متنگ ما خواهد جو یا شخصی جنابت حالات یانز از ناری ماه مبارک یانز از ناری od cuk şuk zeznari koy roza çiye çezin batil çezin ve diyor ki az mubtilate rozain ve yan mubtilate roza çik zeznari insanla yani mesela ihtilaf nazar yok insaniz go zeznari çiyoruz nu bol agar ka to go çiyoruz nu zeznari meşhur ulemas ka salmal koy roza zeznari باطلین اما دیانونا فقط آقای سیستانی فیق پس کسال مولد گوشویانز نسپیکر روزا باطل چامد ولیکن کراحت شدیدین یعنی مصدوب سنوبنا انسانی دیوز روزا باطل چچس من دونی که انشاءاللہ تبسیلت و یکی از مبتلات روزا چین استمناع گاسوچه اگر خوران از ناریک کورز دزناری کوراچیشی بایشوک دی انسانی منی باهر که موت بی دی توغلاشی باز دزناری کوی روزه چجزین باطل چجزین و یکی از مبتلات روزه یعنی انسانی یعنی سکوک کا تو سکوک دزناری کوی روزه چجزین باطل چجزین و یکی از مبتلات روزه چین امالا پیشکاری دیونی که انشاءالله دی رگوز دزناری انسانی روزه گاسو چیز عمدن انجام تا دزناری کوی روزه باطل چجزین اما یعنی خدمت یعنی فرد یعنی دی مورد اول پو کی غنران چیز زانت هم مود بار یعنی از نار ان شاء الله انت خدمت مختصر توضیح بیان باشه کسل مولد گا سوچی که اگر کا تو ماه مبارک یعنی زد عمدن گا چیشی اگر دی مبتلات کو زانت هم ز نار کوئی روزا باطل چچاینز اب مسئله دیود اگر گا سوچی که اگر جهت کا تو چیشی ز ناری دی چیز جد کن پی روزا باطل چچاس من اما خود ز ناری وارا زوسوک زیر نرجت کو مسئله پتہ مت بده خود ادامه دنسی ها زوک دی وقت روزا باطل چچازی نا خور تقسیم مت بخورن سام زوست نا کوئی روزے کا چاند تأثیر شکتان جاس میں بخش زریش از ده و دیانه توغلنگان ایران غط زن زوز بیلدن غطی خانی از ناریک زنی ذره سے دی ذرهون دست که سو چیز نیما خواه کانو زنی ذره یوتسو دیو خوز دست ناری عمدن که تو شمید دست ناری کوئی روزه چیه چیزین باطل چیزین گرچه خورن ذره خورن یوت دست ناری دیو ذره که کوئی روزه و چیزین باطل چیزین و یان کسل مولد انسان یعنی انسان کچی روزه دوک سیز ناری کو لیکن ضعیف چید انمه چید کو کیوت پا دیو کیوت پی یعنی کو کمزور سومی که کو روزه زن ینچس میں و دیو انسانی سیز ناری تحق پر گوشت این انسان میں پوانه سیک زره انسانی که دی روزه دیو سیک چو داری سیز ناری دا 14-15 گھنٹا روزه دو کنی انسان لا ضعف چی کیوں چیزین دی ضعف انسانی دی خاطر انسان لا زن ینچس من اما چی گلے گی مشکلات یوں یوں سیزن کو اصلا زناری طاقت یا باهر سو در سنسه پون زناری غتی سنسه بمون لو زناری بالیاتون خو مشکلات چه روزه زناری چنده چه بلا قدران داره صد مصدم خو لیکن اذیت چه جوق دکان کل آیا دون لا چی شک ذات هم منیرتمه کسل مولد اگر خو لیکن مشکلات کا تو سون زناری ده مشکلات پر افاچایت پیسات چی یعنی
çaksik zesnari skomishas bobing mesapçik ya zaças bu zesnari çaksik zesnari dang's pe sapçik bazad ya den da haqqatum çayet pe sapçik zesnari za yani ودي اندازه تمام مجتهدين بالاتفاق قسم مرد كل حد كفايات جسكم مش برا بحاجه ودي yani tokşas bu çaktık binçe basırız dosuna da çese dangz narik mazo amma koy roza uz narik batil sonsen yapne di roze qada uz narik dukpar goşazin düz narik asuci walakin diye to insanla çaktık kamzor somika insanla zab somika di roza uz narik چاپاین چاسمن و دیون زناری انتخابات نو بیان سوچی باریانو مبتلات روزی باریان انشالله آینده زناری دی مبتلات باقی مبتلات کنی کا انتخاباتیانو توضیح بیان باشد خداوند منانی که نظر انشالله غتنگن مل زناری دی مسائل شریعانی کا بواش احسن خدا عمل بود بی توفیق شز سونشی و دونان ایرز زناری همیشه و همیشه زناری دعا باید بمینن ان ایرز قبلت میباجا تمام مؤمنات کامی مین ان شاء الله هر سحر و افطاری که زناری دعا بچا و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. ناظرین محترم دوین من حجت الاسلام والمسلمین آقا شیخ عبدالله فی قصیانتا جاتے دستور حساب کا احکام شرعیہ بیان بنت بن انشاءاللہ الرحمن اتنگا مدونی کے استفادہ انچا گوخن ماہ مبارک رمضان ہر ساعتنا ہر گھڑی آنا یمین نعمت الہین دون چھن لفوت بیتامت پہ کوشش بچا کہ دیکھیں آغا شیخ فی قص کسل بھی ہوں کہ رین چون گا مستون سے جاچا دی روایت ہیں لفظ دو کہ انسانی دی چوز کھومت پہ گناہ چکا عذاب و جوارح اس کو مائی بامت زرے قیام اللہ عذاب يومات بعذاب كون غامات الشيء سبب بك يومات لذلك الشيء اسمه موت الله سبحانه ناتي اعزا وجواري خطاب بس زر لكم ما اثبتم وكنتم شي على شيء اعزا وجواري خطاب بس غامر رور بس زر لونga چنگا ما تيوت بشرته کی خريسه هي كتو جقنا بشرته کی خريسه هي كتو جقنا لچه ngachana lakpa tigot kama tigot biyan tigot snangam ma changa ma tigot basharte ki kiran sahi duna liza nazrin muhtaram dil zo ngata quran tilawat baat pil zain dua baat pil zain munajat खुदा ने जैसे राज और नियाज बात पिल जाइन मोमिन ने जैसे और दमो तरीके के सुलूक जैसे हम हुकूमत पे ये लस बात पे ngata zain shinduna जैसे ले रहम थुत पे पिल जाइन liza di ibadat kun ngata smadan hukumat पे gamal खुदा ngata nasib shaz bashik wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. مغشي